وش اتکے مڑاداریں چاروکاں، ہر جاگہ سلامت بات ئے۔ مرچی ما اتکگاں بلیدہ بٹا رہشون ہائی سکول ءَ کہ ادا یک مراگشے بوگا ایں، بزنس گالا ءِ نام ءَ۔ بیا ما شمارا پیش داراں کہ اے مراگش ءِ توکا چے چے بوگا ایں۔ ما سر حلیم ءِ بزنس کنگا ایں، حلیم بنائینتاں ما۔ اچھا۔ جوش روشا سردی ءِ دوا حلیم۔ پدا ایشی ءِ سرا ما کمو لیمبو بھی چڑکیناں، لیمبو بھی پر کناں و دے اور اے وشتر ٹیسٹ بھی دنتے۔ مئے کرا و باز چیزاں، کلاسک بوٹاں، 999 آں، سلور آں، باز چیز مارا گوں، اسپورٹ سامان بھی گوں، بیٹ آں، بول آں، فٹبال بھی گوں، باز چیز مارا گوں سامان اے وڑیں۔ تو شمئے کرا یعنی کہ چادر کوٹیں، اے شمئے چون سوچا بوتا کہ اے وڑیں چیز ما بیاراں ادا؟ ما چارتگ سر، اے سجی چیز کہ ما آورتگاں، گوں مئے کلچر ءَ گوں ما ریلیٹڈ چیزاں۔ او پہ ہمے واسطہ ما آورتگاں کہ ما گوشتا گیشتر مردم اشانی نیمگا ترجیح دینت و اشاں اے وڑیں چیزے زورگ ءَ مطلب حب داری۔ مئے گونا جلال محمود ہمراہداری کنگا ایں۔ مرچی اے بزنس گالا ءِ بابت ءَ جست کنیں کہ آئی ءِ مارشت اے بابت ءَ چی آں۔ جلال صاحب، تو مارا مرچی بگوش کہ ادا رہشون ہائی سکول ءَ یک بزنس گالا ءِ یک مراگشے جوڑ کتا، ایشی ءِ بابت ءَ تو چی گوشے؟ سر، چونائی ایشی کہ بزنس گالا ءِ جند جو ہستیں، اے بزنس اسٹوڈنٹانی واسطہ ایں۔ چہ بلوچستان یونیورسٹی ءَ چہ لہتیں اسٹوڈنٹاں ایشی باز وقت ءَ چہ ساری افتتاح کتگا اور پدا شروعات ءَ چہ رند، پدا آئی ءَ چہ رند تربت یونیورسٹی ءَ ہوں اسٹوڈنٹاں باز رندا نہ کتگا۔ اے یک سکیں شریں عملے کہ ایشی ءَ چہ ہما اسٹوڈنٹانی توکا ہما بزنس مائنڈ سیٹ جو ہستیں آ ڈیولپ بیتیں۔ یک اسٹوڈنٹ زان کہ منا مارکیٹنگ چہ وڑا کنگی ایں، منا پروڈکٹ ءِ پروموشن چہ وڑا کنگی ایں، و منا پروڈکٹ زیادہ تر کجام کسٹمر آں بہا کنگی ایں، و وتی علاقہ ءِ بارہ ہوں آنا سرپدی بی کہ مئے علاقہ ءِ توکا کجام نیچر ءِ مردم ہستاں اور کجام پروڈکٹ آنا زیادہ پسند بیت۔ مئے گونا ہمراہداری کنگا ایں شہید ایوب ڈگری کالج ءِ پرنسپل واجہ ظہیر صاحب۔ ظہیر صاحب، مرچی بزنس گالا کہ بوگا ایں ادا رہشون ہائی سکول ءَ ایر کتا، ایشی ءِ بابت ءَ تو چی گوشے؟ اے شریں چیزے، خاص کر اے مئے علاقہانی توکا کہ انٹرٹینمنٹ ءِ دگہ ذریعہ نے، تو ایشی ءَ ایز اے تو انٹرٹینمنٹ زرت کنے۔ او چشی ءَ چہ علاوہ اے گونڈیں عمر ءَ گونڈوانا بزنس ءِ نیمگا آنی ذہنانا راغب کنگ۔ پرچا مئے نیمگا یک بلاہیں مصیبتے کہ ہر یکے وانی تو آگی مقصد صرف ہمے بی کہ من فارغ بی یک جابے بکی۔ حالانکہ یک مردمے بزنس کن تو آ دگہ پنچ شش ملازم وت داشت ہم کن۔ تو مرچی مخلوق زیادہ بزنس ءِ نیمگا روگا، بلے ما بدقسمتی ادا صرف ہما جاب چاہے آگی سکیں گونڈیں اماؤنٹے کہ مئے ماہ ءِ ہما لوگ ءِ خرچہ ہم پورا نہ کن، ما آگی دمبا کپتگاں۔ بلے ما بزنس کہ ہستیں مردم شریں وڑے ءَ بکن تو آئی ءِ سک باز بینیفٹس ایں۔ شرمند چاروکاں، مئے گونا ہمراہداری کنگا ایں شریف قاضی۔ شریف قاضی، تو مارا بگوش کہ ادا گونڈو مرچی آرٹ بنانگا ہاں، اے ایشانی بابت ءَ چیزے گپ بجن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے کہ رہشون ہائی اسکول بلیدہ کہ دو روچ پروگرام بوگا ایں، مرچی میل ایں، باند فیمیل۔ و ادا آرٹ کمپٹیشن ہستیں، فوڈز وغیرہ و گیمز وغیرہ، ساز و زیمر ہستیں۔ و ما ادا گونڈوان آرٹ ءِ بارہ سر و سوج کناں و سکارینگا و کمپٹیشن بوگا ایں۔ درسیں اسکول منی کرا ادا ساڑی ایں، اشکا یک اسکولے نہ ایں کہ بلیدہ ہرچی اسکول ہم پرائیویٹ میں گورنمنٹ، اے سکیں زبردستیں چیزے۔ و ما ہمے چیزا سجیسٹ کئیں کہ دگہ اسکول والا ہم اے پشتا بگرن تو ہمے وڑیں ایونٹ آرگنائز بکناں۔ ایشی ءَ عوام و گونڈوانی وت ما وت انٹریکشن کہ مردم کاہاں گونڈو چیزے گندن، نوں ہر گونڈو یک چیزے سکگا ایں کہ ما چون ہما ٹریڈ ءَ لازم نہ کہ مردم بوانی یک پوسٹے بگی، چیزے بکن، بزنس ہم بلائیں چیزے۔ اے بزنس گالا مطلب ایش کہ آنے یک رجحانے اسٹوڈنٹانی ذہن ءَ دنتے کہ یار اے ہوں یک سیکٹرے۔ راہشون ہائی اسکول ءَ اے بزنس گالا ایر کتا، باز زبردستیں و شریں چیزے۔ اصلا ما من کلا راہشون گیشتر ہمے سبق ءَ دیگ لوٹگا ایں، ہمے پیغام ءَ دیگ لوٹگا ایں کہ مئے اسٹوڈنٹ گیشتر واناں، آہانی مستریں خواہش ہمیش کہ ما نوکری بگریں۔ نوں ما اسٹوڈنٹ ہمے گوشگ لوٹیں کہ وانگ صرف نوکری حاصل کنگ نہ ایں، بلکہ تو وتی وڑا کاروبارے ہم شروع کت کنے۔ اور من کلا چہ بنسبت بے وانندہ چہ وانندہ یک شرتریں وڑیا کاروبارے شروع کت کن۔ میگا عام طور ہما مردما کہ نہ ونتا کاروبار، ہما گیشتر کاروبار واسطہ سوچی۔ و دومی شک کہ ادا باز اسٹال لگتا و کسانیں پیمانے ءَ چہ لگتگاں نا۔ نوں گوشگ ءِ مراد چی کہ تو اگاں بزنس اسٹارٹ کنگ لوٹے یا کسانیں پیمانہ یا مطلب چی کہ ما وتی اسٹال نوں آورتا بلوچی چادر۔ تو مطلب چی کہ چادریاں ہم تو وتی یک بزنس اسٹارٹ کت کنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ما ادا اوشتاتگاں چہ روشن اسکول ءِ نیمگا۔ ایشی توکا یک میوزیکل پروگرام بوگا ایں۔ مئے میوزیکل پروگرام چو ٹکٹ ءِ سرا ایں۔ ما ٹکٹ ءَ 20 کلدار گرگا ہاں۔ شرمند چاروکاں، راہشون اسکول ءِ ڈائریکٹر سر شاہ فیصل مئے گون ہمراہداری کنگا ایں۔ فیصل صاحب، ایک شما کہ بزنس گالا ادا جوڑ کتا وتی اسکول ءِ توکا، شمئے مول و مراد چی ایں؟ شما چی پیغام دیگ ہما اسٹوڈنٹاں لوٹے و راجا را چی پیغام دیگ لوٹے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش رحمت جان، شمئے ما منتواریں کہ شما وقت کشت و مارا شرپ بخشے۔ ہاں، مئے اے بزنس گالا ءِ مول و مراد ہمیش ایں، مقصد ہمیش ایں۔ اول و ہمیش ایں کہ بزنس وت یک بلائیں سبجیکٹے کہ آ یونیورسٹیانی توکا، اسکولانی توکا وانینگ بی۔ لہذا ما اسٹوڈنٹانی ہما کہ ٹیلنٹ استاں، اسٹوڈنٹانی ہما ذہانت کہ استیں، آئیا ما در کنگ لوٹیں، آرا ما پریکٹیکلی دیم آرگ لوٹیں۔ اور دومی مقصد و مول مراد اش ایں کہ بلیدہ مئے یک انچیں علاقہ ای کہ ادا بازیں کارے پش کپتگ پہ کنگ ءِ واسطہ۔ اے علاقہ ءِ توکا اے اولی رندیں کہ اے بزنس ءِ انعقاد کنگ بوتگ۔ رہشون ٹیم ءَ اش سرا جیڑتا، چارتا کہ مئے علاقہ ءِ توکا اے وڑیں ما ایکٹیویٹیز چونیں بکنیں کہ آئی ءِ توکا ما پوریں علاقہ ءَ را آنورڈ بزوریں، یک جاگہ بزوریں۔ نوں مرچی پروگرام ءِ توکا ادا ہزارانی حساب ءَ میل فیمیل اتکا شامل آں۔ تو ای پروگرام ءِ توکا مزن چہ کسان، ٹیچر، اسٹوڈنٹس، پیریں، کسانیں، مزنیں، درو آگ و انجوائے کنگا ہاں اور درو بزنس کنگا ہاں۔ ادا مئے یک مول مراد ایشیں کہ ما تیوگیں بلیدہ مردمانا چون یک جاگہ یک پلیٹ فارمے توکا یک آہانا ماحولے دات کت کناں، یک مثبتیں ماحولے۔ اے ماحول ءِ توکا نہ بلکہ مردم انجوائے کناں، ذہنی طور آزاد باں، وت ماں وتی ڈیولپ بی۔ و مرچی من باز وشی بوگا ایں پروگرام ءِ توکا من گندگا ہوں کہ انچیں انچیں مردم یک جاگہ ملتگاں، بلکہ آ سالانی سال نہ ملتگاں۔ اے پلیٹ فارم ءِ توکا اتکا یک جاگہ ملتگاں۔ اور اے وڑیں ایونٹانی توکا انسان فکری طورا بازیں چیزے، یک مردمے کہ یک موقع یک دماغی طور تا بند ہیں، آئی دماغ ہوں ادا آزاد بی، ادا کیت ہیں۔ اور مئے مقصد ہمیش ہیں کہ بلیدہ ما چون بہتراں چہ بہتر کت کناں۔ اور رہشون ٹیم ہر وھدا اے بارہ جیڑی، چیشے چہ پیسر مختلف ایونٹ کتگاں اور انشاءاللہ دیما مئے وڑیں ایونٹ کن تاکہ بلیدہ ءِ توکا یک ہما کمکا چو دلپروشی یا کہ نگیگی معاملہ ہستیں، آئی ءَ ما انشاءاللہ بلکہ نا گوں اے پروگرام ءَ دیما مئے پلان ہستاں، ما وتی بلیدہ ءِ واسطہ ہرچ وڑیں ایونٹ، ہرچ وڑیں پروگرام ءِ واسطہ تیار آں۔ اور اے پروگرام ءِ توکا منا باز خوشی بوگا، چہ منی ایکسپیکٹیشن ءَ سک باز، یعنی تو گوشت کنے ادا ما ہمے سوچتگا بلکہ 5000 مردم کہ اگر ما کاؤنٹ کتیں نا، گیٹ ءِ دپا نبشتہ بکتیں، کت کت نہ کتگا، ادا کم سے کم 20000 مردم اے پروگرام ءِ توکا برز انجوائے کنگا ایں اور ایشی ءِ توکا درست وتی خوشی ءِ مظاہرہ کنگا ایں۔ ایشی ءِ توکا ما صحافیانی شکر گزار اوں، ما آرٹسٹانی شکر گزار اوں، آئی توکا آرٹ ءِ ایونٹ بوتا، آئی توکا فوڈ ءِ ایونٹ بوتا، نن فوڈ ءِ بوتا، بکس بوتا، میوزک بوتا، گیمز بوتگاں، درستانی توکا انجوائے کتا۔ اور ونس اگین لاسٹ ءَ من تیوگیں بلیدہ ءِ اسکولزانی، آرٹسٹانی، صحافیانی، پیرینانی، جوانانی، دکاندارانی، درستانی ما شکر گزار اوں کہ آہاں مارا عزت بخشے، مئے اسٹوڈنٹانی، مئے ادارہ، مئے درستانی حوصلہ افزائی کو، اینڈ منتوار، یک برے لک منت درستیں عوام ءِ۔